ھۆرمەتلىك ۋەتەنداش، يەنە لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. نۆۋەتتىكى لېكسىيەمىزنىڭ ماۋزۇسى مۇنداق: شياڭگاڭدا ئەل رايىنى سىناش. مەن جۇڭگولۇق دەپ غۇرۇر ھېس قىلىدىغان كىشىلەرنىڭ سانى ئەڭ تۆۋەن چەككە چۈشۈپ قالدى ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 2-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شياڭگاڭ جۇڭگوغا قايتىپ كەلگىلى 19 يىل بولغان پەيتلەردە، شياڭگاڭلىقنىڭ جۇڭگولۇق بولغانلىقىدىن پەخىرلىنەمدۇ يوق دېگەن مەسىلە بويىچە ئۆتكۈزۈلگەن ئەل رايىنى سىناشتا نەتىجىسى ئېلان قىلىندى. ئەڭ تۆۋەن چەكنىڭ نىسبىتى ئوتتۇرىغا چىقىپ، يېقىنقى يىللاردىن بېرى شياڭگاڭ خەلقىنىڭ جۇڭگودىن نارازى بولۇش ۋە جۇڭگولۇقنى چەتكە قېقىش، جۇڭگولۇق بولۇش ئۇ ياقتا تۇرسۇن، جۇڭگولۇقنى چەتكە قېقىش كەيپىياتىنىڭ جىددىي ئۆرلىگەنلىكىنى كۆرسىتىپ بەردى. جۇڭگو خاتىرىسى 7-ئاينىڭ 2-كۈنى خەۋەردە مۇنداق كۆرسەتتى، بىر تور بىلوگ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ شياڭگاڭنىڭ جۇڭگوغا قايتىپ كەلگەن كۈنىدە ئەل رايى سىناشنىڭ نەتىجىسى ئېلان قىلىندى. ئۇنىڭ ئىچىدە شياڭگاڭلىق مەن جۇڭگولۇق دەپ پەخىرلىنەمدۇ دېگەن پۈر تۈر بويىچە پەقەت 31% شياڭگاڭلىق ھەئە دەپ جاۋاب بەردى. مەن جۇڭگولۇق بولغىنىمدىن پەخىرلىنىمەن دېگەن مۇشۇ تۈر بويىچە ئەل رايىنى سىنىغاندا شياڭگاڭدا پەقەت 31% كىشىلەرلا ھەئە دەپ جاۋاب بەردى. شياڭگاڭ جۇڭگوغا قايتىپ كەلگەن 19 يىل مابەينىدە ئەڭ تۆۋەن چەكتە بىر روھىيەت ئىپادىلەندى، يۇقىرىقىدەك ئىپادىلەندى، دېدى. ئەكسىچە، مەن جۇڭگولۇق دەپ پەخىرلەنمەيدىغان شياڭگاڭلىقلارنىڭ نىسبىتى 65%گە يەتتى. مەن جۇڭگولۇق دەپ پەخىرلەنمەيدىغان شياڭگاڭلىقلارنىڭ نىسبىتى 65%گە يەتتى. بۇ خەتەرلىك ئەھۋالغۇ دوستۇم، ۋەتەندىشىم، بۇ ئىنتايىن خەتەرلىك ئەھۋال. ئەل رايىنى تەكشۈرۈش 6-ئاينىڭ 20-كۈنى باشلانغان ئىدى. 19 ياشتىن 20 ياشقىچە بولغان شياڭگاڭ ياشلىرى بىز جۇڭگولۇق دەپ پەخىرلەنمەيمىز دېيىشتى. بۇلارنىڭ نىسبىتى 86%تىن ئېشىپ كەتتى. 19دىن 29 ياش شياڭگاڭ ياشلىرى بىز جۇڭگولۇق ئەمەس دېگەنلەر، بۇ ياشلار 86%تىن ھالقىپ كەتتى. خەۋەردە يەنە مۇنداق كۆرسىتىلدى. شياڭگاڭ پۇقرالىرى، بولۇپمۇ ياش بىر ئەۋلاد جۇڭگو دېگەن بۇ ئۇقۇمدىن بىر دۆلەتتە ئىككى خىل تۈزۈم قەستەن دەپسەندە قىلىنغان بىر ئەھۋالدا ئاستا-ئاستا يىراقلىشىشقا باشلىدى. شياڭگاڭ ياشلىرى جۇڭگو دېگەن بۇ ئىسىمدىن ئاستا-ئاستا يىراقلىشىشقا باشلىدى. تۇڭلۇۋەن كىتابخانىسى ۋەقەسىنىڭ قارا تۇمانلىرى ھازىرغىچە شياڭگاڭدا لەيلەپ تۇرۇپتۇ. بۇنىڭدىن كېيىن شۇنداق ئىشلارنىڭ تېخىمۇ كۆپ يۈز بېرىشىدىن ساقلانغىلى بولمايدۇ، دەيدۇ شياڭگاڭ خەلقى، ئەنسىرەيدۇ. شياڭگاڭ مۇستەقىللىقى تەشكىلاتى يەنە بىرسى قۇرۇلدى. ئەمدى كېيىنكى ماۋزۇ، ئاۋۋال ئەنگلىيە قوشۇلۇپ كېتىمىز دېدى ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 27-كۈنى ۋەنۋې تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 9-ئايدا شياڭگاڭدا قانۇن چىقىرىش كومىتېتىنى سايلايدىغان كۈنلەر يېتىپ كەلمەكتە. رادىكال تەشكىلاتلار قوللىرىنى ئۇۋىلاپ، مۇشتلىرىنى تۈگۈپ، يۇقىرى تۆۋەنلىك تالىشىشقا تەييارلاندى. يېقىندا شياڭگاڭ مىللەتچىلەر پارتىيىسى، شياڭگاڭ ئىرادىسى پارتىيىسى قاتارلىق يېڭىدىن يېڭى شياڭگاڭ مۇستەقىللىقىنى ئەۋج ئالدۇرىدىغان تەشكىلاتلار قۇرۇلغاندىن كېيىن، شياڭگاڭ مۇستەقىل جاۋ شيەنزۇڭ بىر كۈچەپلا شياڭگاڭ ئەنگلىيەگە قايتىپ مۇستەقىل بولغۇچىلار ئىتتىپاقى تەشكىلاتىنى قۇرۇپ چىقتى. قانۇن ساھەسىدىكى بەزى كىشىلەر جاۋ شيەنزۇڭنىڭ بۇ ھەرىكىتى قانۇنغا چېقىلىپ قالدىمۇ قانداق دېيىشتى. ئاۋۋال ئەنگلىيەگە قوشۇلۇپ كېتىپ، ئاندىن شياڭگاڭغا مۇستەقىللىق تەلەپ قىلىش. خۇددى ھېلىقى قىرىم، لۇگانسكى، دونېتسكى دېگەندەك بىر گەپ ئىكەندە بۇ. ئەۋۋەل ئەنگلىيەگە قوشۇلۇپ كېتىپ، ئاندىن مۇستەقىللىق تەلەپ قىلىش. شياڭگاڭ داگۇڭباۋ گېزىتى تور بېتى 6-ئاينىڭ 27-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. بۇرۇن ھەربىي لاگېرغا بۆسۈپ كىرىپ، قولغا ئېلىنىپ، جازالانغان جاڭ شيەنزۇڭ، بىز تۈنۈگۈن 26-كۈنى، بىر تۈنۈگۈن 26-كۈنى ئۆز ئالدىغا، 6-ئاينىڭ 26-كۈنى ئۆز ئالدىغا ئەنگلىيە شياڭگاڭ مۇستەقىللىق ئىتتىپاقى تەشكىلاتىنى قۇرغانلىقىنى جاكارلىدى. ئەمدى 9-ئايدا شياڭگاڭ قانۇن چىقىرىش كومىتېتى سايلىمىغا قاتنىشىدىغانلىقىنى ئېلان قىلدى. شياڭگاڭ مەتبۇئاتى 101 خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئەنگلىيە شياڭگاڭ يەنە خوڭكوڭ مۇستەقىللىقى ئىتتىپاقى قانۇنىي جەھەتتە ئەنگلىيەگە قوشۇلۇپ كېتىشنى، ئاساسىي قانۇن تۈزۈپ، شياڭگاڭنى مۇستەقىل قىلىپ، جۇڭگو ئەنگلىيە بىرلەشمە باياناتىنى، ئەينى چاغدىكى باياناتنى بىكار قىلىپ، جۇڭگو ئەنگلىيە ئاۋۋال شياڭگاڭنى ئەنگلىيەنىڭ باشقۇرۇشىغا تاپشۇرۇپ بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئاساسىي قانۇن بويىچە شياڭگاڭنىڭ مۇستەقىللىقىنى تەلەپ قىلىشنى تەشەببۇس قىلىدۇ. شياڭگاڭ ئەنگلىيە مۇستەقىللىق پارتىيىسى 26-كۈنى قۇرۇلغان، ئۇلارنىڭ تەشەببۇسى مانا مۇشۇنداق ئىكەن. جاۋ شەنزۇڭ مۇنداق كۆرسەتتى: شياڭگاڭ مۇستەقىلچىلىرى شياڭگاڭ قانۇن چىقىرىش كومىتېتى بىر كىشىلىك ئورۇنغا ئېرىشكەندىن كېيىن، 4 يىل ۋاقىت سەرپ قىلىپ، تۈزۈم ئىچىدە سىياسىي پروگراممىنى تاماملايمىز. ئۇ يەنە مۇنداق دېدى: ئەگەر ئۆزۈم قانۇن چىقىرىش كومىتېتىغا سايلىنالمىسام ياكى شياڭگاڭنىڭ ئىگىلىك ھوقۇقىنى ئەنگلىيەگە قايتۇرۇپ كېتىش مەسىلىسىدە مەغلۇپ بولسام، ئۇنداقتا مەن تۈزۈم سىرتىدا ئىنقىلاب قىلىمەن، دەپ كۆرسەتتى جاڭ شەنزۇڭ.